جی، مئے کرا موجود ایں گوادر ءِ یک شہری۔ السلام علیکم۔ سلام جی۔ واجہ تو ایری اتکگے؟ ما واجہ مرچی منڈی سیلا اتکگاں، یہ سیلا برات دروہ اتکگاں ملک ءِ۔ ہاں۔ ما ایشی مرچی تماشا چارگا اتکاں، ایشی تماشا ہم گراں۔ اچھا، تو چو محسوس کنگے کہ گوستگیں سالا چی اے سالا کسیں پس گرانے یا ارزانے؟ گران نہیں، شری مردم کرا گران نہیں۔ مطلب چست کنگا انہ بہایا؟ بہایا گران نہیں، من سرپد بیگا آیا۔ او۔ ہاؤ، گران نہیں، ہچ گران۔ تو بڈا کنگا گوشے نہ، نہ، بڈا کنگا جو من درسے مقصد ات، یہ معلوم کہ گران نہیں۔ اچھا، گران۔ شریں شریں پسا، شریں گوکا۔ اچھا۔ کائیگر شریں شریں ہا۔ اچھا۔ بلے شریں مردم لوٹی۔ شر مطلب چون خوبصورت بہ بن، شیپ بکنن، منی پیما بیایا؟ نہ، نہ۔ ہاں۔ پیسہ بیارن گو نا۔ اچھا، پیسہ بیارن۔ پیسہ بیارن گو، زیرگی وشے نا۔ پیسہ کہ تو نیارے گو، اچھا۔ گڑا زیرگ نہ بی نا۔ گڑا مطلب تئی پیما کہ ترگا کایاں پیسہ نیاراں۔ پیسہ نیارے گڑا آرنگی چیز تو برت نہ کنے لوگا نا۔ اے عید ءَ پس پرچا کشاں قربانی دیاں؟ عید ءَ نبیاں کشتا نا، یا کہ رواجی ہا، یا کہ انسانیتی ہستیں، یا کہ تجربہ ہستیں۔ اے اچھا۔ وقتا چہ نتکا، چہ پیرینا، چہ نبیاں ٹیما گوننگو۔ ہاں۔ ہما روچی پیغمبراں روا داتا، ہما روائیں روگیں بلوچانی نا۔ پرچا اے روا داتگے پیغمبر؟ کجام پیغمبر داتا؟ ما چونی نزاناں، ما یہ سربون کت نہ کن، بلے پیغمبراں داتا نا۔ اچھا۔ گورانڈ داتگے۔ گورانڈ داتگے۔ گورانڈ داتگے۔ اسپے پس۔ اسپے پس داتگے آ روچی ہو۔ اچھا۔ بلے مرچی مردم ہر چیزا روائیں کشاں، اشتر کشاں، گوک کشاں، پس کشاں۔ کہ ٹھیک ہے، اگر کسی کرا گنجائش نہیں گڑا ککڑ چلی؟ نہ، وجہ ککڑ من نہ اشکتا گو واری ہے وتی لاپ پر کنے بلے۔ ہاں۔ ککڑ براک نہ بی۔ ہاں۔ نہ۔ ککڑ نہ چلی۔ نہ، اونی واجہ ککڑ براک چیزے نہیں۔ ہاں۔ ہاں۔ ٹھیک ہے، سلامت بات۔